میں تے مونڈھا ہی لیساں۔ تے سرائیکی میݙی ماں ٻولی ہے تے ماں کوں سلام ہے۔ کم و بیش کتنی ہک فلماں ہن جنہاں چ تساں ایز اے بطور آرٹسٹ کم کر چکے ہو؟ اے 300 تقریباً فلم ہوسی۔ تو کوشش ہوندی ہے کہ اساں ملک دے نامور شخصیات دے نال تہاݙی ملاقات کروینے، اور ایں ٹائم ساݙے فلم انڈسٹری دا ایک بڑا خوبصورت حوالہ، خوبصورت نام مہر اختر صاحب میرے نال موجود ہیں۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ کتنی ہک فلم وچ کم کر چکے وے اور کیسا فیل کریندے پئے وے۔ ہک سرائیکی دھرتی دے نال آپ دی جڑت ہے، مدینۃ الاولیاء ملتان شریف دے نال، تے آپ دے نال ڳالھ بات کرینے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی قلندری صاحب، بہت شکریہ، بڑی مہربانی تہاݙیاں محبتاں، تساں اتنا کچھ آکھے میݙے بارے۔ تے میں ایں دھرتی دا ہی پتر ہاں جی، تے سرائیکی میݙی ماں ٻولی ہے تے ماں کوں سلام ہے۔ ساریاں زباناں ویسے اپݨی ہن تے ساریاں ماواں کوں سلام۔ اچھا مہر صاحب، تساں اردو، سرائیکی، پنجابی، پشتو، کافی ساریاں فلمیں چ تساں کم کیتا ہے اور یقیناً تہاݙا ڈھیر سارا سفر ہے۔ اور اگر میں ڳالھ کراں تے کیونکہ اساں سٹرگل we کہیں دور وچ کٹھے ہی کیتی لاہور دے وچ، بالکل۔ اور بڑی ساری سٹرگل ہے، تاں کیسا پراؤڈ فیل کریندے وے کہ ہک وسیب دا بندہ، ہک سرائیکی دھرتی دا بندہ اور فلم انڈسٹری دے وچ راج؟ اللہ اکبر۔ راج تاں سوہݨے اللہ دا ہے جی، ہر ویلے بندے دا تاں کوئی راج نہیں۔ میں تے عاجز جیہا بندہ، ملنگ جیہا آدمی ہاں۔ باقی میں film, T V, theatre, commercial اور سوشل میڈیا، یوٹیوب دی دنیا تے وی جتنے چینل ہن، الحمدللہ انہیں چ وی کم کریندا پیاں۔ تے کوئی ماݨ نہیں، کوئی تکبر نہیں، بس ایویں ملنگانہ انداز وچ چپ کر کے ایویں لبھدا ڳئے، انے دے پیر تلے بٹیرا آندا ڳئے تے میں کھادی ڳیا۔ اچھا مہر صاحب، آخری ݙو ڳالھیں کریساں کہ کم و بیش کتنی ہک فلماں ہن جنہاں چ تساں ایز اے بطور آرٹسٹ کم کر چکے ہو؟ اندازہ ہے؟ میں جی کوئی 300 تقریباً فلم ہوسی، سلطان راہی صاحب دے نال وی کیتیاں فلماں، پالو شان صاحب نال آ ڳئے ہن تے ٹی وی وی کیتا، تھیٹر وی کیتا، کمرشل وی کیتی، کمرشل بے بہا ہر طرح دی میری کمرشل چلی، لیکن زیادہ میری فیم ہوئی میں تے مونڈھا ہی لیساں، او زیادہ میری پہچان بݨی تے او جیڑھی اڄ تک وی ہے۔ اور اے یو ٹی وی تے الحمدللہ میں کریندا پیاں شاہد افضال صاحب دا، ایئرپورٹ صاحب نال، گلفام صاحب، پینڈو نیوز، اے مطلب مختلف چینل ہن، خالد شاہ جی دا ہے، او انہاں چینل ہے چل ٹی وی، اوندے تے جیڑھے یوٹیوب چینل ہن، انہیں جی الحمدللہ ایک پہچان ہے، لوگ پیار کریندے، محبت کریندے، انہاں دی شکریہ میں۔ اچھا مہر صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز دی اگر اساں ڳالھ کرینے ہیں تاں انہیں ہمیشہ توں آرٹسٹاں کوں، دانشوراں کوں، ادیباں کوں اور خاص طور تے پورے پاکستان دے انہاں مظلوم طبقے دی آواز رہی ہے جھوک ٹی وی۔ اور الحمدللہ، جتھاں ظلم ہوندا ہے اتھاں جھوک ٹی وی پیش پیش کھڑا ہوندا ہے۔ جھوک ٹی وی کوں کیویں ݙیہدے وے اور جھوک ٹی وی دی نمائندگی کوں کیویں ݙیہدے وے؟ بڑا اچھا تساں قلندری صاحب آکھیا، اور میں یقیناً تہاکوں اے خوش آمدانہ نہیں کہ تہاݙے جھوک ٹی وی تے میں انٹرویو ݙیندا پیاں یا تہاݙے نال ڳالھ مہاڑ ہے۔ میں پروگرام تہاݙے ݙیہدا، تہاݙی بڑی ایفرٹ ہے، بڑی ایفرٹ ہے، اور سرائیکی بیلٹ واسطے بڑا ہی تہاݙا کاز ہے، اور اے نہ بھلݨ۔ جھوک ٹی وی جتھاں ظلم زیادتی تھیندی ہے، کوئی مسئلہ ہوندا ہے، تے اے ایویں پہنچدا ہے جیویں مطلب ہے کہ ہوا طرح۔ تے بڑا اچھا لڳدا ہے کہ تساں ایکٹیو آدمی وے، تساں ساݙے نال تہاݙا سفر لاہور توں، تساں ماشاءاللہ ایفرٹ کیتی۔ جھوک ٹی وی ایں ویلے بڑا نامور ساݙا یوٹیوب چینل ہے اور بڑی ایفرٹ ہے قلندری صاحب۔ ہاں، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ آرٹسٹاں کوں، فنکاراں کوں آخری مٹھا جیہا، سوہݨا جیہا، پیارا جیہا کیا پیغام؟ میݙا پیغام ہے، جتھوں تک پیغام پہنچے، محبتاں ونڈو، محبتاں ونڈو، کیونکہ دلاں وچ رب وسدا ہے۔ بہت شکریہ۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ حافظ۔